کنه خیالی که صحیح دا تی واقعی رایت که و اسیر تو داده که دا وقت اگر نن براوی زبان نه تقابلی یعنی اون موازنه تینا خور کنه زبان تو نه راخته که نن کینه تو نن خانینه که دا ریجن نه دا خطه نه تیتی چندی زباناتین براوی کری زیاده ننی ترکی افته نظر بری که چندی زباناتن مطلب زبان تو داری بازو پاکستان نه تیتی یون 22-26 زبان تو اگر نن دا کلتون کمپیاری تی کینه اسی را زبان اندنو مرور کیوڑن مچی افتا ادبی سرمایہ زر زیادہ مرود کہ مثال سندھی زبان ہے یا پشتو زبان ہے اور والله کریم مچ باز بلوچی زبان ہے لیکن اے لو چن بازی نے زبان کندنو خاص ورڈ دا وقت ہے گلی چون کو نو مثال سے تے پنجابی زبان نا یعنی بلو اکثریت نا مخلوق نا آبادی نے حساب اکثریتی مخلوق نا کرے زبان ہے لیکن اگر نیورسٹ صحیح مانے تھے براوی اوڑن زیادہ باز گراتٹ کرے مونی ہے او خدر کے براوی مونی ہے شاید او خدر دس کا پنجابی او خدر مونی ہے سرائکی او خدر مونی ہے فق تو دارن ننی مایوس منی نظر ہوتا فق ضرورت دا گرانے کہ ارا کہ انہوں نے تقاضا کو دانا تیت ارا ذمہ داری ہوئی اسٹ تو نہ کری کاری نہ ذمہ داری اسٹ ادیبی ارٹمی کو کاری ہے اچھا ادیب تخلیق کرا ادیب نے جن درا کا وجود برے کہ ادیب انت سے ادیب نہ اندر راجن اندر معاشرہ گن پیدا مرک ارا بندہ کہ ارا ننا دامو نیمو نو ظاہر انداختن اسی بندہ اس کریم قدرت و دیس شعور سیتک لکھنگ نا خواننگ نا ولا کرے و تخلیق نا کنڈے بریک تو اسی تخلیق کارس جوڑ مرک کھائی کی لیکن تعلق واسطہ تے اندہ راج اندہ معاشرہ غنی تو امرو کی راج اسی امرو معاشرہ اسی تو اندنو ادیب پیدا مرے رہے یعنی راج اگر کمزور ہے راج اٹھی اگر سندنو کمی کرے تو ظاہر ہے کہ اوڑن پیدا مرو کا ادیب بم تو امو انتر پیداوار مرک اے لو ادا مرے کہ ادیب نہ ذمہ داری ایک اور راج جوڑ کی دس ادیب کرے ارا وقت ایک راج جوڑ کرنے میں سوچک تو او چونک پیداوار میں مراجہ نے لیکن سوچے کہ میں مراجہ کی تو اندا وجہ ان او تینا دامونی مون کی اوری تینا راج ارا وقت خنک اون فیلنگا کون احساسات کون جذبات ابو حساب مرے ارا وقت کہ او تینا راج اے لو راجہ تن موازنہ ات کی انت کمی بیشی تھی خنک اے لو شونل کون ترقی کرے نو تو نا مستخوی کہ کنا راج مون مستی کھائے تو دس داڑے راجی شون تھننگ کن ادیب نہ ذمہ داری تو تینا جگہ تھی لیکن ارا وڑوں کی تخلیقات کرنی گٹھی ہے دس ایدہ کنڈے بڑے ہوا کہ ننا ادیب تخلیق تو کرنی گٹھی ہے کتاب لکھیں گٹھی ہے سوال داری کو دی کاری افق اونا کتابے اونا تحریرے اونا تخلیقے خوانو کو کس افق دا وقت نن دا تو کنا خل نہ دا دا مون من تمام زبان تا مسئلے یا تو دا وجہ ہوتی ہے سکت دا دیک دس کنا کاری تے مشور اف کیو ادب خوانی یا نا ادیب کرے جوان و ادب تخلیق کرتا نے کہ کاری ہو پسند کی تو ایرا ایرا گلا لیکن یہ سمجھو کہ ارتو مقت نہ جگہ تو ارتو مقت نہ جگہ یعنی موجود ہو کاری دا خاطرن خوان پک اسٹ وجہ دادی کہ ہونا مادری زبان کرے ہونا تدریسی زبان افق بیسک ایجوکیشن نہ ہونا دا زبان رسول افق او دا زبان ٹھیک تو کیک لیکن ہونا ضرورت نہ زبان کرے پینو تعلیم حاصل کے پین زبان سٹی مارکیٹڈ کا ایک پین زبان است واسطے تمک اور بین الاقوامی سطح کا ایک تو پین زبان است واسطے تمک او تینا زبان کرے مطلب نن پانی کرے مسٹمی کو چارمی کو نمبر ہے اردو موجود ہے تو چارمی کو نمبر ہے زبان ظاہر ہے وہ خدر ترجیح تو تفق کی بھائی اوٹ تحریر ہر تحریر خوانی اوٹ شاہ مرو کا ہر کتاب خوانی اوٹ شاہ مرو کا رسالہ اخبار خوانی کیوں نہ ضرورت ہے پورا کپک صرف یہ لوگ کنندہ سے برے نہ ادیب نہ کنڈے کہ پائے دے داری عجیب نہ سرو لسن دنو مری کہ وہ اندنو تخلیق مون آتے اندنو تحریر مون آتے کہ اندا کاری کہ چونکہ اندہ زبان ٹھیت کے خوانی گا ٹھیلو زبان تے ٹھی مطلب انہا واسطہ و تعلق ایلو زبان تے تنے لیکن دا زبان نہ تحریر ہو دے اندہ کا مجبور کے کہ وہ بری دا ٹھی خوانی دا نہ تحریر خوانی خوانی گن پت کرے ہو ظاہر انت کے اثر اثر فکی انت ہے تینا معاشرہ کے دیکھ تینا راج کرے ہو دا طریقے شون تھے نکیک تو دا وقت کھنا نظر ہے کلن بلا ذمہ داری کرتو ماتا ہو اسٹ تو دا دے کہ یہ سمجھے ہوئے دنیا ٹھی ارا زبان تا کہ او دے پانے کے اس ریاستی سرپرستی حکومتی سرپرستی یا دن سرکاری سرپرستی ارا دیکھ پار او اصل متن تھے او وقت اسکان او زبان تھنیا ادیب او دے کرے رکن کپک اور خاص کر دا دورت رکن کپک